قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی بے حد حمد و ثنا کہ اللہ پاک نے اڄ دا وقت اپݨی یاد وچ صرف کرݨ واسطے عطا فرمایا۔ اوں توں بعد بے شمار تحفہ درود و سلام بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے وچ، کہ جنہاں دے ذریعے نال اللہ پاک نے آپاں کوں انسان بݨایا ہے، مسلمان بݨایا ہے، اپݨی ہدایت اور رہنمائی واسطے پاک قرآن عطا فرمائے، اپݨی بخشش و نجات واسطے ماہ رمضان عطا فرمایا ہے، اور گناہگار جڑے آپاں ہیں، آپاں ساریاں دی شفاعت واسطے اللہ پاک نے محمد عربی سلطان عطا فرمایا ہے۔ حضرات گرامی، اڄ دا پروگرام ایصال ثواب دا ہے۔ ایندے واسطے میکوں استاد القراء، فخر القراء، محترم قاری اللہ دتہ صاحب، انہاں نے حکم ݙتے، میں وی حاضر تھیا ہاں، تھوڑی دیر دی حاضری ہے۔ میرے بعد انشاءاللہ اپݨے علاقے دے بہترین خطیب، ادیب، عالم حضرت علامہ مولانا قاری غلام یاسین صاحب انشاءاللہ او وعظ فرمیسن۔ تے میں وی انشاءاللہ چند ڳالھیں اللہ تے اللہ دے رسول تے سݨیساں۔ جے دل خوش ہووے، ہک واری سبحان اللہ چا آکھو تے میں چند منٹ دی حاضری پیش کراں۔ اچھی محبت نال سبحان اللہ۔ میں انشاءاللہ ودھ توں ودھ 5-7 منٹ دی حاضری۔ میں اے جڑی آیت پڑھی اور ہک حدیث پاک پڑھی ہے، ہک ڳالھ پئی حدیث پاک بیان کریساں انشاءاللہ۔ دعا ہے اللہ تعالیٰ مرحوم مغفور ماسٹر غلام محمد صاحب، اللہ انہاں دی بخشش فرماوے، اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے۔ حضرات گرامی، توجہ نال سݨسو، میرے ڳالھیں سادہ ہوسن، لیکن انشاءاللہ قرآن پاک ہوسی یا نبی علیہ السلام دا فرمان ہوسی، دل صرف ہوسی انشاءاللہ، جے توجہ نال سݨسو۔ میں آیت پڑھی ہے قرآن مجید دی، رب العالمین نے فرمایا، ورحمتي وسعت كل شيء۔ لڳدے تساں حاضر کائنی۔ جڑے ہووو تاں آواز آوے، آپ اور سݨدے پئے ہیں۔ اچھی طرح آکھو، سبحان اللہ۔ ورحمتي وسعت كل شيء۔ کہ تساں نہیں آکھیا، میں نہیں آکھیا، کہ مولوی تے پیر نہیں آکھیا، کہ امیر نہیں آکھیا، اے رب العالمین نے ارشاد فرمایا ہے، جڑے بندے کوں بݨایا ہے اللہ، بندہ جتنا وݙا گناہگار ہے، اور اکثریت نال بندے گناہگار ہیں آپاں، لیکن توجہ فرماؤ، بݨاوݨ والا رب العالمین پیا اعلان فرمیندے، فرمایا، ورحمتي وسعت كل شيء۔ فرمایا، میرا بندہ فکر نہ کر، میں تیکوں بݨاوݨ والا اللہ اتے رحمت کوں بݨاوݨ والا وی میں اللہ ہاں۔ ایں واسطے اعلان فرما ݙتے نی، ورحمتي وسعت كل شيء، میری رحمت ہر شے کنوں وسیع و عریض ہے۔ زیادہ ہے۔ میں ایک روایت پڑھدا پیا ہاں۔ رب العالمین نے، جناب والا توجہ فرماؤ، توجہ میں دے حاضر کرتے پئے۔ اڄاں مخلوقات دا نام نشان کوئی نہ ہا، اڄاں اللہ بندے بݨائے کوئی نہ ہن۔ توجہ نال سماعت فرماؤ جناب والا، رب کوں بندیاں نال اتنا پیار ہے، اڄاں ہزارہا سال پہلے، سمجھݨ دا نام و نشان کوئی نہیں، لیکن اللہ پاک دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمیندے کہ رب العالمین نے اپݨی ذات دے اُتے لازم کر ݙتا کہ میں اپݨے بندیاں کوں بعد وچ پیدا کریساں، لیکن رحمت دا وعدہ میں اللہ ہزاراں سال پہلے چا فرمینداں۔ واہ۔ توجہ کریسو جناب والا، اللہ دی رحمت اگر نہ ہووے، ہک جملہ درسے دا پہ توجہ کریسو۔ حدیث پاک دے اندر آیا ہے، نبی علیہ السلام نے خود فرمایا ہے کہ اللہ دی رحمت اگر نہ ہووے، 1,24,000 نبی تاں اپݨی جا، لیکن آمنہ دے لال محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرمایا، اگر اللہ دی رحمت نہ ہووے، میں آمنہ دے لال دی وی بخشش عملاں دے اُتے نہیں تھی سڳدی۔ مسئلہ سمجھ آئے؟ اللہ دی رحمت دے بغیر حضور فرمیندے میری وی بخشش کائنی، الا برحمۃ اللہ۔ اللہ دی رحمت ہوسی تے انشاءاللہ اللہ میری بخشش فرما تے وی میرے درجات کوں اللہ بلند فرما ݙیسی۔ توجہ فرماؤ جناب والا، اللہ رب العالمین، حضور دی عبادت دا حال تاں تہاکوں علم ہے، میں اس ڳالھ دا اشارہ صرف کراں، تہاکوں پتہ ہے کہ سرکار صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے عبادت فرمیندے ہن، حدیث پاک دے وچ ہے، اتنی عبادت کریندے ہن کہ حتیٰ تورمت قدماہ۔ اچی اچی سبحان اللہ۔ فرمایا، اتنی عبادت کریندے ہن سرکار کہ آپ دے پنڈلیاں مبارک، آپ دے پیر مبارک سُج ونڄے ہا، اتنی عبادت کرے ہا۔ جناب والا توجہ فرماؤ، اڄ دا پیر، مولوی، امیر، آپاں سارے دنیا دار جتنے مسلمان ہیں، ذرا اپݨے آپ تے توجہ کرو کہ اساں کتنے وݙے عبادت گزار ہیں، کتنے چنڳے عمل ہیں۔ ٹائم نہیں مرنا، میں ڳالھ لمبیاں کراں، لیکن کیونکہ میرے بعد ایک خطاب اہم ہے، ایک ترنم والا خطیب ہووے نا، اس کے ساتھ مولویاں کوں کوئی نہیں سݨدا۔ لیکن انشاءاللہ اساں اپݨی حاضری اللہ رسول دے دربار نال پیش کریں۔ تو اے ڳالھ نہیں، مطلب تے اے چاہے جو مولوی شاید میں اتوں تلوں تے ڳالھ ہی کریندا پیا نا، یا اللہ دا فرمان ہے یا رسول اللہ دا فرمان ہے۔ جے کوئی چنڳا لڳے آکھے تو سبحان اللہ۔ جناب والا، ڳالھ لمبی تھیندی ویندی ہے۔ میں پیار کہنا بھی جناب والا، اللہ پاک نے اپݨی ذات دے اُتے رحمت لازم کر ݙتی ہے۔ حضور دی امت دا مقام ہے۔ میں عرض کرنا، حضور اتنے عمل کرن کہ پنڈلیاں مبارک ورم آ ونڄے، سُج ونڄے، لیکن مسلمان توجہ کرے، کیڑھا بد عملی دا کم ہے جیڑھا بندے نہیں کیتا؟ زنا ݙیکھ گھنو، چوری ݙیکھ گھنو، سود ݙیکھ گھنو، شراب ݙیکھ گھنو، وغیرہ وغیرہ۔ بے نماز ہووݨا کیڑھی حد تک مسلمان پہنچ ڳئے۔ لیکن بابا، ایں توں وݙا بات کوئی نہیں۔ ہر اللہ دے رسول دا، اللہ دا جیڑھا حکم ہے، مسلمان دا ماننا ہی ہوئے کہ المسلم، حدیث پاک وچ، قرآن پاک وچ جو آئے نا، مسلمان دا معنی علماء دی موجودگی اچ عرض کریندا پیا، مسلمان اس کوں آکھیا ویندے جیڑھا اپݨی گردن اللہ تے اللہ دے رسول دے حکم دے سامݨے جھکا ݙے۔ او مسلمان ہے، یعنی اللہ رسول دا آکھیا من گھنے۔ جئیں نماز پڑھ گھدی، او اللہ رسول دا حکم من گھدا، جئیں نہیں پڑھی، اوں ہک نوں سمجھ آئی، میں سارے آدمی، میں مولوی کوں سݨ سݨ۔ ہے اچی ذرا آکھو، سبحان اللہ۔ میں جناب، ایک حدیث پاک عرض کرنا تے انشاءاللہ اس کے بعد بات ختم۔ توجہ فرماؤ۔ اللہ دی رحمت، حضور دی ذات نال محبت، میں او حدیث پاک پڑھی ہے، اوندا وی ترجمہ عرض کریندا ونڄاں۔ فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور فرمایا صلی اللہ علیہ وسلم، تہاݙے وچوں اوں ویلے تک کوئی بندہ مومن نہیں تھی سڳدا جب تک اوندا پیار میرے نال، من والدہ وولدہ، فرمایا اپݨے پیو ماں نال، اپݨے دھیاں پتراں نال، اور والناس اجمعین، ساری کائنات کنوں ودھ تے جب تک بندے دا پیار میری ذات نال نہ ہوسی، حضور فرمیندن، اے بندہ مومن نہیں تھی سڳدا۔ توجہ ہے؟ جیڑھے بندے کوں حضور نال پیار نہیں، او بندہ مومن نہیں۔ تے جیڑھا مومن ہے، بھاویں او گناہگار ہی ہووے، توجہ کرائے، کتھائیں ہرگز اے معنی نہیں کہ تساں نماز نہ پڑھو، روزہ نہ رکھو، حج نہ کرو، زکوٰۃ نہ ݙیو۔ سمجھ آندی؟ اے مطلب نہیں۔ جیڑھے بھی عالم آہدن، او ایہو آہدن کہ بندے کنوں غفلت تھی ڳئی، بندہ گناہگار ہے۔ قرآن دا، نماز دا، روزے دا، احکام الہی دا انکار نہیں کریندا، لیکن غفلت تھی ڳئی ہے۔ حضور دی ذات نال پیار ہے۔ میں ایندے تے ہک ڳالھ صرف حدیث پاک عرض کر کے انشاءاللہ اجازت چاہنا۔ توجہ کرو، حدیث پاک وچ ہے کہ جیڑھے ویلے بندہ قبر وچ ویندے نا، توجہ ہے، جاڳدے پئے ویندے ہے، توجہ بھائی، سݨو ذرا، حدیث پاک وچ ہے، جیڑھے ویلے بندہ قبر وچ ویندے، کوئی بھی مسلمان کافر، بالخصوص اساں مسلمان دی ڳالھ کریندے ہیں، اتنا ٹائم نہیں۔ مسلمان جیڑھے قبر دے وچ ویندے، حدیث پاک وچ ہے، فرشتے آندن، آ کے اوکوں اٹھا کے ٻلہا ݙیندے۔ او پھر سوال کریندے، اوویں تے ترائے سوال مشہور ہن، ما کنت تقول، تیرا رب کون ہے؟ من ربک، ما دینک، ݙو سوال۔ تریجھا سوال، ما کنت تقول فی حق ہذا الرجل، ترائے سوال۔ لیکن ہک روایت دے وچ اے ہے کہ رب العالمین دے فرشتے مرݨ والے مسلمان کوں اٹھا کے ٻلہا ݙیندن۔ او مرد ہووے، عورت ہووے، نیک ہووے، گناہگار ہووے، توجہ ہے، جاڳدے پئے؟ بندے کوں اٹھا کے ٻلہا ݙیندن، او پھر سوال کریندن، ما کنت تقول فی حق ہذا الرجل۔ حضور صلی اللہ علیہ وسلم دی، علماء فرمیندے، جلوہ گری قبر دے اندر تھیندی ہے، سرکار دی صورت ݙکھائی ویندی ہے، ول پچھیا ویندے، ݙس ایں محمد صلی اللہ علیہ وسلم دے متعلق توں دنیا اچ کیا آہدا ہاویں؟ ما کنت، اے فعل ماضی ہے، یعنی قبر اچ آوݨ کنوں پہلے دنیا دی زندگی اچ کیا آہدا ہاویں؟ مسلمانو، توجہ کرو، حدیث پاک وچ ہے، بندہ جیڑھے ویلے آہدے، میں گواہی ݙینا کہ اللہ تیرے سوا ٻیا کوئی رب کائنی، اور میں اے بھی گواہی ݙینا کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے اللہ دے رسول ہن۔ توجہ۔ جیڑھے بندہ ایہو کجھ آہدے، حدیث پاک وچ ہے، اوں ویلے کیا تھیندے؟ اللہ دی رحمت کنوں آواز آندی ہے۔ ݙو حدیثاں وچ ہے، ایں حدیث پاک وچ ہے کہ اللہ تعالیٰ فرمیندے، میرے فرشتیو، ایندی قبر جیڑھی ہے، بلکہ حدیث وچ ہے، اوکوں کجھ علماء نم آکھے لفظ، کجھ آکھے نمت نومۃ العروس، سم ونڄ توں، جیویں ایں سوال دا جواب، اچھا، ایمان نال میں کیا کراں، میں پہلے عرض کیتا ہے بھئی بات لمبا تھی ویندے۔ حدیث پاک وچ ہے کہ فرشتے اے جیڑھے سوال کیتے نے تے بندے جواب ݙے ݙتے۔ ہک حدیث پاک وچ ہے، ݙیکھو حضور دا لوگ آہدن، حضور کوں علم کائنی، مارکا جاڳدے پئے۔ کجھ بندے آہدن حضور کوں علم نہیں۔ میں آکھے کملا، ایں حدیث وچ آیا پئے، فرشتے جیڑھے سوال کیتے تے اڳوں بندے آکھے نا کہ تساں اللہ دے بندے تے اللہ دے رسول ہن حضور۔ فرشتے اڳوں آکھے ساکوں پتہ ہا جو توں ایہو جواب ݙیسیں۔ پتہ لڳا جو فرشتیاں کوں ایں ڳالھ دا علم ہا، بندہ جیڑھا جواب ݙیسی۔ بابا جے فرشتیاں کوں علم ہے، جیڑھے حضور دے امتی ہووݨ دا اعزاز رکھدن، تے توجہ کرو بابا، تے حضور دی امت دے وچ اتنا کمال ہے، نوکر دے وچ اتنا کمال ہے، تے سید الانبیاء دا مقام کتنا اعلیٰ ہے۔ میں بیان کرنا، آخری بار یہ بیان کرتے، جناب، حدیث پاک وچ فرشتے آکھدن، سم ونڄ۔ ہݨ جیڑھے بندہ سم ڳئے، صرف اتنا نہیں آکھیا، اڳوں آکھے کنومۃ العروس، ایویں سم ونڄ جیویں کوار سمدی ہے۔ فرمایا جیویں کوار کوں اپݨے گھوٹ دے علاوہ ٻیا کوئی جگا نہیں سڳدا۔ فرمایا جیڑھا بندہ حضور دی پہچان کر کے قبر اچ آندے، او بلکہ آہدے میکوں چھٹی ݙیو، میں پچھاں گھر والے کوں ݙس آواں۔ اے بھی حدیث دے لفظ ہے۔ ݙیکھو کمال والی ڳالھ ہے، او آہدے میں پچھاں ݙس آواں۔ لیکن جناب حدیث پاک وچ ہے، فرشتے آہدن سم ونڄ توں دلہن دی طرح، تیکوں ٻیا ہݨ کوئی نہیں اٹھیندا، محشر تک تیری قبر کوں اللہ جنت دا باغ بݨا ݙیندے۔ انشاءاللہ ول موقع ہوسی، چند ڳالھیں جیڑھے بیان کرن، اللہ پاک قبول فرماوے۔ آقا سارے کوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت غلامی نصیب فرماوے۔ اللہ تعالیٰ ماسٹر غلام محمد صاحب دی بخشش فرماوے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔